وہ کلگا بچاری دروازہ کہیں۔ ابا گوہرام ہے۔ بیا گوہرام، بیا، بیا پتر، بیا۔ السلام علیکم۔ چطور جوڑ ہے، ڈڈ ہے، شر جوڑ ہے، بمباٹ ہے۔ الحمدللہ۔ ہاں مزار، اشکنگا تی پاد گوابزاں وارتا، بلکہ تو کرچ کن جنگا ساک ہرس بیتگے۔ ہاو گوہرام، ہرس بیگ لوٹی، کرچ کن گیشی کتا۔ کم کم منی میں لوگا پیداگاں۔ قوم مئے واب ہیں۔ ہو، آ قوم پہ وتی حقا جنگ نہ کن، پہ مرگا ترسی، آ دائما دگرانی زیردست بی۔ ہو تو راست گوشے، آباد وشحال ہما قوم باں، آ پہ وتی حقا جنگ کناں۔ نی بایدیں قوم چہ وابا پاد بئے۔ اے ظلم و زوراکی روچ پہ روچ مئے سرا گیش بیگایاں۔ کئیت یک روچے، انشاءاللہ قوم چہ وابا بوشت کن۔ انشاءاللہ۔ بلے گوہرام تو نیاتکگے گوں، کجا بیتگے آ روچا؟ من داس جنائینگا شتاں، شما اوں کمے صبر نکو کہ من بیایاں۔ گوہرام پاروانی پل دماغ پر رچ کر رچکا، دگہ روچے انشاءاللہ۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ بازار چون ہے؟ جوڑ ہے، ڈاڈ ہے۔ جوڑ ہے۔ جوڑ ہے۔ برے لوگا نندیں۔ نہ، شہر، شہر ہمدن نندیں۔ ہاں؟ ہمدن نندیں، گپ رپ جنے۔ برے۔ برے۔ ڈاڈ ہے، جوڑ ہے۔ شکر اللہ۔ ہاں ماسٹر، برے حالاں کن، تئی لوگا ہنگا طالب کایاں بلوچی دربرگا ہیں نا؟ آؤ مزار، اللہ شکریں، گونڈلاں بلوچی وانگے حب و ہاگ ہستیں۔ گڑا ماسٹر تو ارادہ نہ کتا بروئے اسکول بوانینے؟ اناں، اے گوشنت اگاں تو کائے، گڑا بلوچی زبان موانین۔ اے وڑا پدا منی دستا نبی۔ ہو، بلوچی دربرگ المی انت۔ اگاں زبان مہ بیت، گڑا آ راج زندگ نہ مانیت، گار بیگواہ بیت۔ مزار، مئے ملک تہا مدام دری زبان وانینگ بیت، بلے مئے وتی مادری زبان وانینگ نہ بیت۔ منا چہ اسکولا کشتے و گوشتے کہ تو بلوچی وانینے۔ ادا اگاں تو بلوچی وانینت، گڑا بزاں تو بلاہیں گناہے کو۔ وانگ وت جاگہ ء ماسٹر، مئے ملک انچیں جاورانی آماچیں کہ مہلوک چہ ترسا ڈنا ہم در اتک نہ کنت۔ ہو، راست گوشے۔ مئے ملک نگیگیں جاورانی دیمپان انت۔ مردم وت نزانت کجام چیزا وتا بپاریزیت۔ چہ کنٹگ و گوبزاں وتا بپاریزیت، چہ نشہ ء وتا بپاریزیت و دگہ انچیں بازیں اڑ و جنجالاں۔ اے جاور ہما وہدا ہلاس باں، مہلوک ترس چہ گوبزاں در بیت، گڑا ما وتی ڈگار ء وت واجہ بیں، کشت و کشاری باز بیت، بازار مردم درو سر روزگار بنت، بلے ناں کہ مئے وڑیں مردمان ترس در بیت۔ گوبز و کرچکانی بستار انچو نہ انت، گڑا آ راہ سر ء شلیں کنٹگاں چون کنئے کہ چو میہگ ء مکاں؟ یار، منی پیک ء کمو ترند بکن، سستیں پیک من کار نہ کن یار۔ یار، تو ہچ چرت مجن، تو وتی پیک ء وت بنائین۔ اے بلاہیں بوتلے، مارا پہ نوشگ ء بس انت۔ یار، چماں چست کن، آزمان ء بچار، آزمان پورا ترگا انت۔ بچار مارا چیر مترینی، مئے سرا مکپی یار۔ اگاں ما چیر ترتیں، مئے مردم مارا کجا شوہاز کناں یار۔ آزمان کجا ترگا انت؟ منی خیال ء تئی سریں ترگا انت۔ آ وڑے دارو تو تئی مٹ وت ئے۔ ما یار سر چست کتا، ما نوشگایاں۔ ما ہچبر چو نہ بیتگاں یار۔ تو یار سگریٹے کشاریں گوشت۔ تو گوشے آزمان ترگا ایں، منی ہیالا زمین ترگا ایں۔ بچار زمین دپ پچ مبی، مارا ایر مبا۔ منی ہیالا ترا گپتگے گوں، تو گوشے زمین ترگا ایں۔ آ وڑے دارو چوتی مٹ وتے۔ آ زار کہ انسان آزاد کن گمان چی، آ زار ملا چئی دینا چیا حرام ہے۔ ملایان دین حرام ہے، مئے دین ہلار ہے۔ ما نوشے دا مئے وسیرو۔ ہاو، ہمشی برکتا ما دنیا ءِ ہر چیزا بے سما ایں۔ ہاو، ارے دارو سوتے ما تو۔ ابا تو کجا روگا ئے؟ ما روگایاں آپاں۔ ڈگار سک تنیگیں۔ ابا، اے راہ ءَ کورچک سک بازیں، ترا گوابزے وا۔ اگاں ہمے کورچک بئے مئے لوگا بہ بندی، گڑا؟ لٹے زیراں کورچک ءَ کروجاں۔ کورچک گوابز سک بازاں، شور گراں، ترا ورنت انت۔ گڑا تئی وڑیں کورچک کروجو دگہ است انت؟ ہست انت، بلے کم انت۔ اگاں اشانی دستا کورچک مرو، گڑا؟ گڑا من بازار ءِ درستیں مردماں ڈگار ءِ کورچک ءِ بارہ ءَ سوج دیاں۔ گونڈل، ترا ہیر انت کہ تو اے شپ ءِ نپسا چراگ روک کت ءُ ترگا ئے؟ من پت ءَ 10 روچ بی گار انت، من وتی پت ءِ شوہاز ءَ روگا آں۔ تئی پت ءَ زاناں نام نہ گپتگ کہ من کجا روگا آں؟ آپا شتا، گوشتے کہ ڈگار سک تنیگے۔ تو اے شپ ءَ وتی پت ءَ کجا شوہاز کن ئے؟ تو نہ زان ئے کہ ادا سیاہوکی گوابز باز انت؟ اگاں ہمے گوابز تئی چراگ ءِ رژنا بگنداں، گڑا درائیں گوابز ترا پر رچاں، ترا پہ ڈنگ کشنت۔ تئی ہیال چی انت؟ من گوابزاں ترساں، وتی پت ءَ شوہاز مکناں؟ تئی پت ہر جاگہ بی وت کئے۔ تو چماں بازار نیمگا شانک دے و بچار، کہ تیوگیں بازار ءَ تو یک رژنائی یے نہ گندے۔ اے رژن دیریں تہاری ءِ تہا بڈتگ۔ ہر نیمگ ءَ بچارے تہاروکی ارجان انت۔ شمارا گوابزانی کرا ترسی، ایڈا کجا روشنائی بی؟ تو تہاری ءَ رژن بالینگا ئے۔ تو نزانے رژنائی ءَ گوابزاں کنتیں۔ تو وتی چراگ ءَ کش، واتر کن برو لوگا۔ بگندے تئی چراگ ءِ رژن تیوگیں بازار ءَ موارینی۔ ما وت پتا وش ءُ وس کناں۔ تو برو لوگا، دروازگا بند کن، ترا گوابزے وا۔ کجا روگا ئے؟ برو لوگا، ترا گوابزے وا۔ من پہ شما استمو، مقصدی ءَ موتی مو۔ شما درست مرے بی مقصدی ءَ۔ شمئے نام ءُ نشان گار بی۔ من پہ شما استمو، مقصدی ءَ موتامو۔ شما درست مرے بی مقصدی ءَ۔ بلے ناں کہ مئے وڑیں مردمان ترس در بیت۔ بلے ناں کہ مئے وڑیں مردمان ترس در بیت۔ من پہ شما استمو، مقصدی ءَ موتامو۔ شما درست مرے بی مقصدی ءَ۔ من پہ شما استمو، مقصدی ءَ موتامو۔ شما درست مرے بی مقصدی ءَ۔ انچو گمان بیت ادا زندگیں مردم نیست انت۔ نزاناں مئے بازار ءِ مردماں چون انت، ترس ءِ آماچاں یا ناامیت؟ ترس ءِ آماچاں، ناامیت نیاں۔ ہر کس وش وشحالی لوٹی۔ آ کہ شریں زند ءُ وشحالی لوٹیت، گڑا آ وتی ہر ساعت ءُ دمان ءَ وتی رژنیں منزل ءِ نیمگ ءَ روگ ءِ جہد ءَ کنت۔ زند ءَ پہ مانا کنگ ءِ ہاترا المی انت کہ منزلے بہ بیت۔ مارا رژنائیں منزلے است انت، بلے مئے بازار مردم بے مانائیں زند گوازینگا انت۔ من ہمے گپ ءَ حیراناں کہ مئے میتگ ءِ مردماں چونیں ترسے دل ءَ شتگ۔ ہر کس وتی ترس ءَ گار انت۔ چہ ترس ءَ کس ڈن ءَ در اتک نہ کنت۔ ہو، نی دل ڈڈ کنگ لوٹی۔ اگاں درست ترس ءِ آماچ بہ باں، گڑا آپ چہ سرا سر گوزی۔ ما اگاں وتی بازار ءِ مردماں سرپدی مہ دئیں، گڑا آؤکیں وہد مارا ہچبر ماپ نہ کنت۔ نی ما وتی کارا شریں وڑیا بندات کنیں۔ انشاءاللہ ما وتی بازار تہا وشحالی کاریں۔ مارا وتی جہدانی برورد الما رسی۔ ہئو، اے یک نیکیں کارے۔ یک روچے انچیں کیت، ما وتی جہدا سوبین بیں ءُ ہر نیمگا رژنائی تالان بی۔ بیا، بیا، من پہ در پچیں، بیا۔ سلام علیکم۔ وعلیکم سلام، وش تو ڈاڈے، طبیعت وش انت، رنگے وجہ، زبنن۔ من پہ گوہرام تو دیریں گار بیتگے، حیریں۔ ہو واجہ، دنیا ءِ کاراں دزگٹ بیتگاں، موہ نہ رستہ کہ بیایاں۔ شریں واجہ، میران کجیں؟ ایشی جستا مکن من پہ۔ اے شپ روچ تچی، ہبر سرپد نبی۔ چو نزان کہ بازار گوبزانی ہر جانیں۔ ما اگاں اے ڈول ترسیں آماچ ببیں، لوگا چہ ڈن در میائیں، گوبز گنتے سرا رواں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے تئی ہمدرد، بنند۔ من پہ میران ترا چون ئے، تو گپ سرپد نہ بئے۔ لوگا تو آرام نہ کنئے۔ اگاں اے بازار گوپ شور بگراں ترا پہ برچاں، گڑا؟ من پہ ما داں کدینا لوگا بنندیں؟ اے حسابا مارا دگرے کلاگ زیرے کہ واجہ کمالان چکاں لوگ درگ ترسی۔ مارا تئی نام شرط نبی من پہ کہ یکے تئی ناما ہراب بگی۔ کلام برا چشیں ناما ہمینچو گنجیں من پہ ما وتی بازار تہا زندگ و سلامتیں۔ چشیں ترس و بیمیں زندگیا من پہ منی ہیالا موت بہتریں۔ راست گوشی واجہ، ہمشانی برکتا تو وتی مرادانی منزلا سر بئے۔ انی تیوگیں بازار لوٹ رژنائیں منزلیں۔ استیں کم و باز کہ ترس آماچاں۔ انچو کہ۔ انچو کہ چی؟ انچو کہ ما؟ شما چی گوشے منا ترسی؟ ما وش نہ ڈگار آباد بہ بی؟ بلے من پہ گرک پچ کنگ زور جاں۔ یکی و دوئے دستا نبی۔ گرک پچ کنگ ہچ زور نہ جاں۔ گرک مردماں انچو کمزور کتا، دست گوں ہم ترینگ بی۔ من پہ دو شک چہ گرکا آجو بیت۔ گرک ء دراہیں گوبز مرگ ء آماچ بیتاں۔ مئے نیمگ گرک کمزور تر ء، گڑا آ وہدی کجا اتاں شمئے مردم کہ گرکا بتریناں؟ آ وہدا من پہ مئے مردم انچو تیار نہ بیتگاں کہ گرکا بتریناں۔ تو آ گپا بل نے۔ باور کن ئے، مئے بازار مردماں اے کارا چہ دست کش ئے، گڑا مئے آؤکیں پدرے ہوں ترس ء آماچ بی۔ من پہ تاریخ گواہ ایں کہ باج ہر وہدا مظلومیں قوما برتگ، نی آ روچ دیر نہ انت کہ ما وتی ڈگار مستر وت بیں۔ واجہ، راہ راستا مگوش دیر، جن پارسا مگوش پیر۔ ما صدقیں اے ظلم و زوراکی کوراسیں شپ الما آسر باں، بلے مارا وتی دل ڈڈ کنگ لوٹی۔ ماسٹر، تو کہ اے راہ گپتہ و شر انت، بلے ہیال بکن، تو بازار تہا ئے، بازار تہا بازیں کنٹگے کپتہ، ہیال بکن کہ ترا مہ لگاں۔ اگاں ما کنٹگانی ترسا ہچ مگوشیں کہ مارا لگنت، گڑا ہمے سیاہوکی گوبز کہ مئے بازار ء مان رتکگ، اے مئے بازار ء درستیں مردماں یک یک ء وارت و ہلاس کن۔ ہو، بلے پہریز کنگی انت، پرچا کہ کنٹگ لوگانی تہا کپتگاں۔ ہو، داں ہما وہدا مردم ترا چیر بداں کہ قوم راج تپاک یکجاہ بہ بیت۔ مئے راج ورنا اشاں کہ پورت دیاں، نزاناں مئے راج ورنانی سرا چونیں علتے کپتا، انچو کہ سرا چست کناں ہمے نشہ آماچا۔ تو جلدی کن یار، اے چرسا پر کن۔ ہئو، اے نشہ یک بلاہیں توکے، مئے ورنایانی گٹا لوپ انت۔ ما اگاں آدگہ راجاں بچاریں تہ مارا سما کپیت، آدگہ راج چنچو دیما شتگاں۔ ہئو، اے بے زانگاں، اشاں ہچ زانگ نیستیں۔ اگاں اشاں کمو زانگ بیتیں، وتی نشہ ء یل داتگ ء گوبزانی کشگ ء یک پندلے سازتگ ات ئے۔ بلے خیر، مئے قوم انت، مارا برداشت کنگی انت۔ انی بلے کہ مئے ہمراہ نیاں، بلے روچے نہ روچے شر باں، مئے ہمراہداری ء ہم کناں۔ ہئو، بایدیں شر بباں۔ اے کرچکیں کروچگاں مئے ہمراہداری ء بکناں۔ چہ ہما ڈول ء ورگ بیگایاں۔ ہئو، آ سیاہوکی گوبز کہ بازار ء مان رچیت، آ اشی ء نہ چاریت کہ منی کرچک کئیا کروت۔ آ ہرکسا گندیت، وتی ڈنگ ء جنت، آس کہ کپیت، تر و ہشک نزانت۔ ہئو، راست انت۔ آ کہ کرچکن کروچگا گون انت، یا گون نہ ایں۔ گوابز وتی ڈنگ ءَ جاں۔ شتر بہتر ہمش ایں کہ قوم گون بہ بی، بلے مئے قوم، مئے قوم ءِ حال اش ایں۔ یک زمانگے دشک بازار ہم گوابزانی ارجان ات، بلے دشک بازار ءِ درستیں مردم تپاک اتاں، دراہیں گوابز جتنت و گلینتاں و گرکی پچ کو، وتی ڈگاری آباد کت۔ بلے کہ مئے ڈگار ہرچ کشار کاریت و دشک ءَ نیاریت، بلے وتی ڈگار ءِ واہنداں۔ ابا مو، ماسٹر مو، درست مرے، بازار مردم درست مرا۔ ابا مو، ماسٹر مو، درست مرے، بازار مردم درست مرا۔ ابا مو، ماسٹر مو، درست مرے، بازار مردم درست مرا۔ ابا مو، ماسٹر مو۔ ابا مو، ماسٹر مو، درست مرے، بازار مردم درست مرا۔ ابا مو، ماسٹر مو، درست مرے، بازار مردم درست مرا۔ ابا مو، ماسٹر مو، درست مرے، بازار مردم درست مرا۔ ابا مو، ماسٹر مو، شما درست مرے، بازار مردم درست مرا۔ ابا مو، ماسٹر مو، شما درست مرے، بازار مردم درست مرا۔ ہاں گونڈل، تو کجا روگا ئے؟ کرچ کن کروچگا۔ واتر کن برو لوگا، گوابز شور گپتگاں، گمان بیت کہ بیایاں بازارا۔ ابا مو، ماسٹر مو، شما درست مرے، بازار مردم درست مرا۔ ابا مو، ماسٹر مو، درست مرے، بازار مردم درست مرا۔ بچارے گونڈوا، پہ لجے بہا بزیرے، اے گوں کسانیں بالادا کرچ کن کروچگا روگا ایں۔ اے شمارا چہ باز دیماتریں۔ ہمے گونڈوی پتا وتی جان دا پہ شمے باندات واسطہ، بلے شمے گوشاں مورے اوں نوا۔ مردماں ہوش کنے، اے کرچ مئے گریشگ و جنگلاں چہ ابید مئے لوگانی توکا ہم بندگایاں۔ مردماں ہمت کنے، پاد آئے، ما شما درو یک جاہ ببیں، مارا کس تاوان بار دات کت نکن۔ ما و روگایاں، شمارا اگاں کمو غیرت مان و کائے گوں، اگاں نہ بنندے چمجالیں زند گوازین۔ مرچی روگا چہ پیسر رمک جستے کنو۔ اگاں ہمے کرچ بئے مئے لوگا ببندی، گڑا تو چی کنے؟ چی کنے؟ گڑا من بازار درستیں مردماں ڈگار کرچک بارہ سوج دیاں۔ بازار درستیں مردماں ڈگار کرچک بارہ سوج دیاں۔ سنگت ترا کرنی ءَ چہ گیش انت، تو واب ئے، بلے انگت تو سیر واب نہ بئے۔ اگن زمین جمبی ءِ آماچ بہ بیت، بلے تو وتی جاگہ ءَ نہ سرئے۔ ڈڈیں مردے، زمین آماچ۔ آئے کپت، اشے کپت۔ کئی لوگ سرا کپت؟ اگاں زندگ بیگ لوٹے، پہ مقصدے زندگ بہ بی۔ بے مقصدیں زند ءَ شمارا مایوسی ءِ نیمگا برتگ۔ مایوس مہ بے۔ ادا بغیر مردم وری لیلکا دگہ ہچ نی۔ ما وتی جند ءِ رکینگ واسطہ ڈن ءَ وپتگاں۔ منی ہیالاں شمئے دل ءَ دنیا شپ انت کہ شپ انت۔ شما روچ ءِ بانوریں برانزاں نہ گندئے کہ مردگ ءَ واب ءَ چہ ہزینیت۔ ڈڈیں مردے، روچ، شپ، مردگ۔ آئے کپت، اشے کپت۔ کئے لوگ سرا کپت؟ من ہچ تاہیر گپت نہ کناں۔ مرگ ہر دمان ءَ منی دیما سما کن۔ راست گوشئے، داں ہما وہدا چہ دل ءَ لگوری در بئے۔ چہ لگوری ءَ ہچبر شما تاہیر گپت نہ کنئے۔ ہاں، اوشتاتے، برے منی ہمراہ بی۔ او ما زاناں تو اتکت نہ کنے، پرچا شمئے توکا دنتا لگوری زندگیں۔ چہ لگوریا شما ہچبر تاہیر گپت نہ کنے۔ ہاں مولو، ترا حیریں مرچی؟ ترا دراہیں بازار مردم تو درا رمبینتگاں، تو شاں کجا برگا ئے؟ پیسرا من وا گنوک بیتگاں، بلے نی من ساراں۔ اشاں درستاں براں کشاں دریا ءَ دور دیاں، بلے درست مراں۔ تو چرے لگوریں زندگی ءَ مرگ بہتریں۔ اے وہ ساری ئے نہیں من پہ۔ ساریں مردم چش نہ کن۔ تو مرچی سرا ہوش ئے مولو؟ نی نندگ و چارگ ءِ کرنا جتا۔ ما شما درست زانیں، روچے نہ روچے وتی ڈنگا مارا جننت۔ و شتر بہتر ہمشے ما اشانی جنگ و جہدا پیسرا بکنیں۔ مولو ہوشا سرا کن، چو پہکا گنوک مبی۔ ما زاناں شمے دستا ہچ نبی۔ آ چہ شما چی باز دیماتراں۔ مپت ناحقا اے مہلوکا چیا کوشارینے؟ نی بس اے واجہ، ہر چیزا یک حدے است۔ ما مرچی روگوں ایشانی جنگا، کائے گوں بریں۔ مولو بلوچیا گوشاں، بزا کہ شمی زیری، رو وتی شوانگ نگنا وا۔ ترا وا ہدائے با، بل تو اے بازار مردماں بزگ کنے۔ پہ بازار وشحالی ہاترا اے جنگ بہر بہ بی۔ چہ بیم و لگوریا در بیا۔ راج پہ دلیری و بہادری زندگ ماننت۔ زند کٹ و نپ آ چہ مرگا رسی۔ سیت گوں شکلیں جنگان انت۔ کائے گوں بریں، رہ وا ہمش انت۔ مرگے یا زندے ما روگا ایں۔ یک روچے انچیں کیت، ما وتی جہدا سوبین بیں و ہر نیمگا رژنائی تالان بیت۔ گوں ہمبلاں جنزان کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزان کن، منزل تئی رژنائیں۔ گوں ہمبلاں جنزان کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزان کن، منزل تئی رژنائیں۔ شلاں وتی پیشگاہ ءَ گوں ہمگراں مانداراں، وتی میتگ و بازار ءَ پہ واہگی سنگاراں۔ شلاں وتی پیشگاہ ءَ گوں ہمگراں مانداراں، وتی میتگ و بازار ءَ پہ واہگی سنگاراں۔ چو نودیا شنزان کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزان کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزان کن، منزل تئی رژنائیں۔ وتی آپ و ڈگارانی پہریز بکن دائم، سر سبز کشارانی پہریز بکن دائم۔ وتی آپ و ڈگارانی پہریز بکن دائم، سر سبز کشارانی پہریز بکن دائم۔ زیر مرز نہ مرزان کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزان کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزان کن، منزل تئی رژنائیں۔ پہ جوریں بداں تو چو سوچاک لیوارا کش، پہ جند وتی براتا چو کوش بی بی دلکش۔ پہ جوریں بداں تو چو سوچاک لیوارا کش، پہ جند وتی براتا چو کوش بی بی دلکش۔ اسکاں شپی ریچان کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزان کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزان کن، منزل تئی رژنائیں۔ گوں ہمبلاں جنزان کن، منزل تئی رژنائیں، دیما برو کنزان کن۔